دا پندھ مشرق مغرب تئیں کر گھن باغور زیادہ ہے۔ جو سورج پچھلے پیریں آئے، او جیندی تپش دا شور زیادہ ہے۔ من ظفر حضور دی انگلی دا کائنات چ زور زیادہ ہے۔ یہ بلال پاک گزرے، امیہ بن خلف کوں آپ نہ کہے تے بلال پاک کوں ݙیون سزاواں، تے بلال پاک کھلے۔ کہیں پچھیا، بلال، تیکوں سزاواں ݙیندن، توں کھلدا کیوں ہیں؟ ابو جہل وی قریب ٹر تے آئے، آہدے، وے بلال، تیکوں ماراں ݙیندوں، توں کھلدیں، وجہ کیا ہے؟ فرمایا، جیڑھے تساں میکوں ماراں ݙیندے ہو، میݙا کریم رب میݙی اکھیں دے سامݨے جنت دے دروازے کھول چھوڑیندے۔ سبحان اللہ۔ حضرت ابو بکر پاک نے جیڑھے ویلے حضرت بلال پاک کوں رہائی ݙیوائی، آزادگی ختم کروائی، جیڑھے ویلے سئیں دے ڳن حضور دی محفل دے اندر پہنچن تے اذان the time تے حضور فرمائے، بلال، کعبے دی چھت تے چڑھ ونڄ، اذان ݙے۔ بلال رو پئے، آہدے، سوہݨا، ابو بکر تلے، عمر تلے، عثمان تلے، علی تلے، سوہݨے آوازے والے تلے، میں رنگ دا کالا کعبے دی چھت تے چڑھ تے اذان ݙیواں؟ فرمایا، جڳ کوں ݙسݨا چاہندوں، جیڑھا ساݙا دامن پکڑے، رنگ او لیندوں، او لیندوں، کعبہ تلے ہوندے، پیر اتے ہوندے نے۔ آہدے، وت جو غیر دے ولے رہ ڳئے، وت جو غیر دے ولے رہ ڳئے، ورد ولا وی رلے رہ ڳئے، عشق نبی دا ظفر جو ملے، کعبہ قدمیں تلے رہ ڳئے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ماشاءاللہ، مرشد کریم تشریف گھن کے آ ڳئے۔ دلی دعا ہے کہ اللہ تعالیٰ قبلہ مرشد کریم دی عمر دے اندر سوہݨا رب مٹھی برکت عطا فرماوے۔ اور اللہ تعالیٰ انہاں دے والد صاحب کوں سوہݨا رب تندرستی والی عمر عطا فرماوے۔ بس آخری بات، 2 منٹ رہندے، بس ذرا ذوق ہووے تاں۔ سبحان اللہ۔ بلال نے حضور دا دامن پکڑے، حضور نے اے رنگ لائے۔ جیڑھے ویلے خبیب بن عدی کوں انہیں دھمکیاں ݙتیاں نا، فرمایا، حضور دے کلمہ تاں میں نہیں چھوڑیندا۔ میں کوئی عام غلام تاں کائنی چاہ دی پیالی دے اتے وکݨ والا، میں تاں نبی پاک دا او غلام ہاں۔ انہیں آکھیا، خبیب، ول تیار تھی ونڄ، تیکوں سولی تے پیا چڑھینداں۔ سیدنا خبیب بن عدی جیڑھے ویلے وت دھمکی ݙتی نے، آپ مسکرا پئے، آہدن، خبیب، پہلے روندا پیا ہاویں، ہݨ مسکراندا کیڑھی وجہ توں پئیں؟ فرمایا، جیندی خاطر تساں میکوں ماراں پئے ݙیندو، او تہاکوں نہیں ݙیہدے ٻیٹھے۔ جیڑھے مدنی محمد دی خاطر میں ماراں پیا کھانداں، میݙا مدنی لجپال رب دی ݙتی ہوئی طاقت دے نال مدینے دے اندر ٻہہ کے ݙیہدا ہی ٻیٹھے تاں ٹھردا ہی ٻیٹھے۔ آہدے، رب اپݨے یار کوں آپ پڑھائے، ہیکوں دور دے نال دا پتہ ہے، لکھ میل پرے جیڑھی ڳالھ تھیوے، ایکوں ہر ہر ڳالھ دا پتہ ہے۔ پل گزری پل ایندے علم اچ ہے، ہر آوݨے سال دا پتہ ہے۔ دل دھڑکے ظفر جو سینے وچ، ایکوں دل دے حال دا پتہ ہے۔ سبحان اللہ۔ اچھا، ول توں کلمہ نہیں چھوڑیندا تے ول تیار تھی ونڄ، سولی تے چڑھیندے پیوں، کوئی آخری خواہش ہووی تاں ݙسا۔ فرمایا، ہاں، میری آخری خواہش ہے۔ کیا؟ آکھے، میکوں ݙو رکعت نماز ادا کرݨ ݙیو۔ اے ہا نبی پاک دا غلام، اتوں تلواراں چاتی کھڑن، پر رب دی نماز نہیں قضا پیا کرے۔ عمر سئیں دی بارگاہ تے ٻڈھڑی عورت آئی ہے۔ سوہݨا، وقت دے امیر وے، شیشی ڈھٹھی ہے، تیل زمین پی ڳئی ہے۔ وقت دے امیر المومنین وے، میکوں جیڑھا زمین کنوں تیل واپس گھن ݙیو۔ آپ نے پرچی لکھی، فرمایا ہوں جگہ دے اتے ونڄ کے سٹ۔ جیڑھے ہوں جگہ تے ونڄ تے پرچی سٹی، زمین نے تیل واپس کیتا۔ توجہ ہے سارے؟ ٻڈھڑی عورت آہدی ہے، میں اے پرچی کھول تے جو ݙٹھے نا، اتے لکھیا ہویا، زمین تیل واپس کرݨی ٹھیک، ورنہ تیرے اندر میں بے نمازی کوں دفن کر ݙیساں۔ تے میں تاں زمین ہی ٻول پئی ہوسی۔ عمر بن خطاب، منت لو، تیل دگنا واپس کریندی ہاں، پر میرے اندر بے نمازی کوں دفن نہ فرماؤ۔ اللہ تعالیٰ سارے کوں پنج وقت دا نمازی بݨاوے، آکھو چا آمین۔ اچھا ٹھیک ہے، نماز ادا کر ڳیا۔ آپ نے جلدی جلدی نماز ادا کیتی، جلدی رکوع، سجدہ۔ انہیں آکھے، خبیب، زندگی دی آخری تیری نماز ہے، سجدہ لمبا کریں ہا، رکوع لمبا کریں ہا۔ فرمایا دل تاں کریندا ہا، پر سجدہ لمبا ایں وجہ توں نہیں کیتا۔ میں کہ مطلب تساں موذی سمجھو کہ نبی پاک دا غلام موت دے ݙر کنوں سجدہ لمبا کر ݙتے سی۔ سبحان اللہ۔ اچھا، ول ٻی کوئی آخری خواہش؟ فرمایا ہاں، ٻی آخری خواہش ہے، سولی تے اونویں پئے چڑھیندو، میرا چہرہ محمد دے مدینے دی طرف کر ݙیو۔ سبحان۔ انہاں کہ مدینے والے دے ناں تے تیکوں ذبح پئے کریندے ہیں، مدینے دی طرف کیویں منہ کر ݙیوں؟ فرمایا میرا چہرہ جیڑھی طرف کریندو کر ݙیو، میرا دل تاں محمد دے مدینے دی طرف ہے پیا۔ معلوم تھیا یوسف دے حسن کوں ݙیکھ کے مصر دے عورتیں اپݨے ہتھ کٹوائے، پر اللہ نے اپݨے محبوب کوں جو حسن عطا کیتے، حضور دے حسن کوں ݙیکھ کے عرب دے لوگاں نے اپݨا گردناں کٹوا چھوڑے۔ آخر دے اندر صرف 2 منٹ واسطے اے حافظ خادم صاحب دے محتاج ہے، جو ٻہوں غریب ہے تے حقدار ہے۔ اے ݙو مصرعے نعت دے پڑھسی، تمام دوست احباب رسول اللہ دا مہمان سمجھ کے دل کھول کے ایندی خدمت چا کریسو، انشاءاللہ تیرے واسطے دعا کریسی، رب وی راضی تھی پوسی، شاہ عرب وی راضی تھی پوسی۔